منا سک باز اے گپ ءِ سرا افسوس بی کہ بدقسمتی انچو بی، مئے سماج ءِ توکا ہمے پیم ءَ ہمے رنگا ایں۔ ہدایت الرحمن بلوچ ءَ را سمجھگ لوٹی کہ آئی ءِ پشت ءَ مذہبی مردم نیاں، آئی ءِ پشت ءَ بلوچ ءِ لس۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما گپ کنیں ڈاکٹر حنیف شریف ءِ وائس ءِ باروا کہ اے وائس ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا اش کنائیناں۔ انچو کہ شما سرپدے کہ گوستگیں روچا مولانا ہدایت الرحمان ءِ دھرنا ءِ حمایت ءَ جمعیت اسلامی ءِ امیر سینیٹر سراج الحق گوادر ءَ اتکگ ءَ آئی ءَ دھرنا ءِ نندوکیں مردمانی واستا اسپیچ ہم کتگ ءَ، بلکہ شما اے اسپیچ ہم چارتہ کہ اے اسپیچ ءِ توکا سراج الحق گوشی کہ انڈیا مئے مستریں دشمن انت۔ اے درگت ءَ حنیف شریف ءَ یک وائسے شنگ کتگ ءُ گوشتگ کہ سراج الحق اے گپ ءَ گوں ہمے گوشگ لوٹگا انت کہ شما ہرچی کنگا ات، شمارا انڈیا سپورٹ کنگا انت۔ اگاں ڈائریکٹلی نہ، بلے انڈائریکٹ آ بلوچ نیشنلسٹاں ہٹ کنگا انت۔ اگاں مرچی منی وڑیں مردمے مولانا سپورٹ کنگا انت، پرچا کہ مولانا ہدایت مذہبی نہ، بلکیں بلوچ ءِ حق ءِ گپا انت۔ بایدیں مولانا وتی اسٹیج ءَ اے وڑیں مردمانا استعمال کنگا میلی، پرچا کہ اے وڑا مولانا و مولانا ءِ دھرنا ءَ را نقصان رسیتیں۔ ڈاکٹر حنیف شریف ءَ وتی وائس ءِ توکا دگہ چی گوشتگ، بیا اش کنیں، بلے آئی چی پیسر اگاں منی چینل شما سبسکرائب نہ کتا، چینل ءَ سبسکرائب بکنے، ویڈیو شما لائک نہ کنگا ئے، ویڈیو گیش ءَ چہ گیش لائک بکنے، وتی رایانی اظہار ءَ کمنٹ باکس ءَ بکنے۔ نوں بیائے اش کنیں ڈاکٹر حنیف شریف ءِ اے وائس ءَ۔ چونکہ مارا آئی اپروچ ہمے واسطہ دوست بی کہ آ مذہبی اپروچ نہ، بلوچ اپروچ۔ آ بلوچ جیڑہ ءِ گپاں، بلوچ مسئلہ ءِ گپاں، ما زاناں کہ ایشی ءِ ما جیڑہانی سرا استیں، ایشی ءَ استیں، آ ڈول نچاراں۔ ما یک رندے پدا معذرت کیں اے سرا کہ اے کسانیں کلپے، کلپے سرا گپ جنگ مناسب نہ ایں۔ بلے پدا ہم منا مختصراً اے احساس بو کہ سراج الحق صاحب وتی ہمے کسانیں کلپ ءِ توکا گوشی کہ ما پاکستان ءِ مردم اے گپ ءِ سرا متفق ایں کہ اللہ و اللہ ءِ رسول ءَ رند ما درا متفق ایں کہ ہندوستان مئے دشمن ایں۔ اولی سرا گپ وا ایش ایں کہ پدا کشمیر ءِ مسئلہ چست کاں توکا ہمے کسانیں کلپ ءِ توکا۔ اولی سرا ایش ایں کہ گوادر ءَ ہندوستان ءِ نام گرگ ءِ انڈائریکٹلی مطلب ایش ایں کہ تو اے گوشگا ئے کہ گوادر ءِ توکا بلوچ ءِ ہر جنزے بوگا ایں، آئی ءَ را استیں ہندوستان سپورٹ کنگا ایں۔ انڈائریکٹلی تو اے گپ ءَ جنگا ئے۔ انڈائریکٹلی تو نیشنلسٹانا ہٹ کنگا ئے۔ تو اے جماعت اسلامی ءِ امیر نیشنلسٹانا اے گوشگا ئے کہ شما ہرچ گڑبڑے کہ کنگا ئے، شمارا ہندوستان پرمائگا ایں۔ انڈائریکٹلی تو اے سراج الحق گوادر ءِ توکا اوشتاتگ ئے و اے گپا جنگا ئے کہ ہندوستان مئے دشمن ایں، انڈائریکٹلی تو مارا اے سرپد کنگ ءِ کوشش ءَ ئے، مارا اے حال دیگ ءِ کوشش ءَ ئے، مارا اے گوشگ ءِ کوشش ءَ ئے کہ شما صحیح نہ ئے، شما بے وقوف ئے، شما احمق ئے، بلے شمارا ہندوستان استیں اے کاراں پرماہگا ئے۔ سراج الحق شر کنگا نہ ایں۔ ہدایت الرحمن بلوچ ءَ را ایشی ءَ چہ نقصان بی۔ ہدایت الرحمن بلوچ ءِ جنز ءَ را ایشی ءَ چہ نقصان بی۔ اے وڑیں کار سرکار ءَ پیسرا باز رندا کتا۔ نقصان چے بی؟ نقصان اے بی کہ منی وڑیں مردمے کہ ما ہر اسٹیج ءِ سرا ہدایت الرحمن بلوچ ءِ سپورٹ ءَ کنگا اوں، ہدایت الرحمن بلوچ ءِ کمک ءَ کنگا اوں، ہدایت الرحمن بلوچ ءِ ہمے خواہش ایں کہ اے استیں مرد، مرد باید وتی حقاں گت بکاں، دانکہ اے ثابت بہ بی کہ پاکستان استیں جماعت اسلامی ءِ بلوچ ءَ را ہوں ویلیو داں، عزت داں۔ بلے مرچی سراج الحق ءِ اے گپا چہ ما مجبور اوں کہ آئی مخالفت ءَ بکیں۔ من کہ مجبور اوں آئی مخالفت ءَ بکیں کہ آئی حامی اوں، آئی واسطہ گپ جنگا اوں، آئی واسطہ جہد کنگا اوں، آئی واسطہ جہد کنگا اوں۔ وہدے کہ آئی وڑیں گپ جاں، اول سرا منا پروشگا ایں۔ منا رند پدا دگریا را پروشگا ایں۔ آئی ءَ رند دگریا را پروشگا ایں۔ اے وڑیا آستہ آستہ ہر کسی کہ انفلوئنس اے جلسہ ءِ مردمانی سرا استیں، آ پرشان با، آ یک کپ بوان با۔ بایدیں ہدایت الرحمن بلوچ وتی اسٹیج ءَ را جماعت اسلامی لیڈرانی استعمال کنگا میلی۔ منی سوج، براتی سوج آئی واسطہ۔ اگاں ہمے رنگا جماعت اسلامی ءِ لیڈر بیاہاں آئی اسٹیج ءَ کارمرز بکناں و اے وڑیں گپ بجناں، ہدایت الرحمن بلوچ مشکوک بی۔ ہدایت الرحمن بلوچ ہر ہما بلوچ ءِ کرا مشکوک بی کہ آ استیں وڑے نہ وڑے ءَ نیشنلزم ءَ گوں تعلق داری۔